100%. کانفرنس دے اختتام دے بعد شروع ہو سی تو وہ اے وے کہ میں نے کل بھی سواڑی توجہ انہاں جڑے بینر لگے انہاں دی طرف دلوائیے اے کم جڑے صرف بینر لکھنے تے پڑھنے دے نال نہیں ہو سکدے اس واسطے سب نے مل کے اے کم کرنا ہے تے اگر سانے نہ کیتا تے پھر اگلے سال وقت اسی تھے بیٹھ جسیں تے اوہی گلاں کر سیں جنہیں سانے گلاں اس سال کیتیاں اس واسطے منتظمین جنہیں کانفرنس انہاں دے فرض ہے کہ جنہیں جنہیں لوگاں نے اتھے بیٹھ کے تے کوئی کمٹمنٹ کیتی ہیں کس چیز دی حامی پر ہی نے کسی کر سیں تے انہوں اگے وداون ورنہ پھر اے تضیح اوقات ہی ہو سی اے میری درخواست ہے سوڑے سب نے کہ میں تسی اگے وداؤں کل دا دن بڑا اچھا دن گزرا ہے منو خوشی اس گل دی ہوئی ہے کہ کل سویلے گورنر صاحب نہیں آ سکے اکثر لوگ کہندے سانو خوشی ہوئی کہ گورنر آیا میں کہنا منو خوشی ہوئی ہے گورنر نہیں آیا وہ اس واسطے کہ آل پر آیا ٹیلی ویژن کیمرے بھی موجود ہیں کیمرے بھی موجود ہیں اج اخباری خبریں بھی آ گئی ہیں اگر گورنر صاحب تشریف لے آندے تو لوگ کہندے یار بس وہ خبریں آ گئی ہیں گورنر صاحب گئے آئے تو اس لحاظ نال میں خوش ہاں حالانکہ گورنر صاحب دے نہ آنے تے سانو تھوڑی بہت نا امیدی بھی ہوئی ہے کیونکہ آخر وہ ساڑے اپنے پشور دے بندے ان کو بول دین سونے ان کو بول دین اس نال تھوڑا تھوڑا مرچ مسالہ بھی لگا دین اگر سونے انہوں نے بیٹھ کے کدی گپ شپ لگائی ہوئے تو انہوں نے آمد دے نال ساڑی اتھو ہو رونق بچ جاندی لیکن اس باوجود میں کہہ ساں کہ سواڑے لوگوں کی محبت ہے پشور دے ان کو بولنے والے اس صوبے دے لوگوں کی محبت ہے جڑے باہر سی آئے سندھ سی کراچی سی انہوں کی محبت ہے کہ انہوں نے ایک چیز نو سامنے رکھے تھے آئن تے تھے آ کے ایک لاہے عمل تیار کرنے کی کوشش کی ہے رات ہی بڑا زبردست پروگرام آیا قلعہ بلاچار دے وچکار جڑے جڑے تسی اتھے موجود ہو سن تو پتہ ہو سی کسی بڑے لوگوں نے کھانا کھا دیا کچھ نے نہیں بھی کھا کیونکہ ساڑا ایک رویہ ہو گیا کہ اسی اتھے پہلے خونچا روٹی ہوں حاضری تے بہنے ہونے ہیں چار آدمی بیٹھ کے روٹی کھانے ہیں کوئی ادھا گھنٹہ لگ جاتا ہے وچکار کوئی آواز بھی کرتے لالے ہاتھ لانا لیکن ہاتھ مت نہیں لانے اسی اپنا مزے نہ روٹی کھانے ہوں وہ بفے ہو گیا ساڑے واسطے وہ کھوتا روٹی ان جنوں کہندے اس وچکار سارے دوڑ دن کھانے واسطے ذرا مصیبت پی جاتی ہے اس کے باوجود اللہ کا شکر آیا کہ رات سب نے انجوائے کیا بڑا اچھا سی تو منو اس لحاظ بھی خوشی ہوئی ہے کہ سانے اس پروگرام کے وچکار جو راتی پروگرام ہوا اس جڑے گانے وجانے دے کسے سانے رکھے آئے پہلے رکھے سانے کوئی کلچرل شو بھی رکھایا وہ ہور شاواں رکھیاں اے زلزلہ گان دی وجہ دے نال سانے او ہٹا دیتا ہے تے بڑی سمپل سادہ آئی تے بڑی خوشی ہوئی ہے راتی کہ جناب ساڑے سلیم نسیم اشرف صاحب دے پرا سلیم اشرف جڑے کہ اتنے اسٹیشن کمانڈر ہیں وہ راتی تشریف لے آئے قلعہ بالا سار تے انہوں نے بہت ہی خوبصورت تقریر کی تھی اپنے
ڈاکٹر لائی بخش صاحب جڑے انگلینڈ سے تشریف لے آئے انہوں نے عوان صاحب انہوں نے بڑی خوبصورت تقریر کی تھی تے رات بڑا اچھا پروگرام ہویا قلعہ بالا چار دے وچکار تے خدا کرے کہ اج بھی جڑا پروگرام شام ہوندا پیا ہے وہ بھی اسی نوعیت ہو سی تے اسی طرح کامیاب ہو سی ہاں گورکھٹری دے وچکار اے نہ ہوئے کہ قلعہ بالا چار پہنچو اتنے دروازے بند ہو سنے اگر گئے تو کل میں نے صرف ایک گل کی اپنے استقبالیہ خطبے دے وچکار جڑی ہو سکتا ہے کہ سونے سب نے سنی ہو سی لیکن میں وہ دوبارہ ریپیٹ کرنا وا دوبارہ میں کہنا وا تو اگر تسی جنہوں نے سنی ہے میں انہوں کی معذرت ہے لیکن میں اپنے وزیر صاحب سے وہ گل کہنا چاہنا ہوں اس کا پس منظر اے وے کہ اگر سارے اسی ہاتھ ایک دوسرے نہ لگائیے ہاتھ نہ بندیے تو یہ سلسلہ اگے نہ چل سی تو میں نے مثال دیتی ہے حاجی علیم دی کہ یہ جڑے پانچ چھ اٹھ دس آدمی سارے پشور دے وچکار جنہوں نے جنون تاری ہے اے جڑی نیم مردہ ہنکو زبان ہے اس وچکار نویں روح پھونکتے پئے کدی کدی لوگ کہتے ہیں کہ چلے ہوئے ہو یار سوڑا اور کوئی کم نہیں گا دنیا دے وچکار کہ تسی اسی دے پیچھے لگے ہوئے ہو لیکن اے لگے ہوئے تو سانو بڑی خوش قسمتی ہے ساری کہ اج اسی دیکھنے پئے ہاں کہ او اسے کی نتائج برآمد ہوتے پئے تو ایک آدمی آیا کسی مالت وچکار بڑا مشروٹ ہے اسی قسم کا لوگوں نے کہ یار اسی مشروٹ سے تنگ آئے ہیں انہوں کو اسی مزہ چکھانے ہاں کدھر مئی تو گئی مالج انہوں نے کہ یار یہ تر بندے جڑے ہیں نا یہ تو پاوا بدلاؤن کندھا بدلاؤن یہ چوتھے نہ بدلوانا چھوڑ کے انہوں اسی ذرا ٹھیک کر دئیے تو جنازہ نکلتا جناب میں کیونکہ مینا بازار دوں اتوں نکلتا ہے ٹکی اتنے منڈی بیری ول چڑھتا ہے جانا ہے ادھر اپنے یکتوت والے یکتوت سے نکل کے نہر دے گاڑے گاڑے قبرستان قبرستان بڑا دور ہے تو حاجی علیم تھک گیا تو انہوں کندھا نہیں بدلوا پے تھک گیا آخر کہہ رہے کہ رکھ دیو اس تلے انہوں نے رکھ دیا جنازہ کہ جی انہوں منے مارایا کہ اس کا سارا بوجھ میرے سر تے پائے میں کل بھی یہ گل کی تھی اج بھی سونوں کہنا وا کہ یہ سارا بوجھ کچھ لوگوں کے سر تے نہ پاؤ اس وڑے سب دا فرض ہے جڑے تسی تھے آئے ہو تو اس چیز نو اگے لگاؤ منو بڑی خوشی ہے کہ منو کیا گیا کہ میں ڈاکٹر نسیم اشرف صاحب دیا تعارف کرواواں نسیم اشرف صاحب کا تعارف کرانا بڑا مشکل کام ہے یہ نسیم نہ ہوئے نا کہ میں غلط طاقت سامنے رکھ لوں ہاں جی انہیں جی ہماگیر شخصیت کا تعارف ایک دو منٹوں کے وچکار نہیں ہو سکتا اس واسطے کوشش کرنی پہندی ہے کل بھی میں نے اپنے ریمارکس جڑے میں نے دیتے ہیں اس میں نے اپنی کم آئے گی تو کچھ سانے اپنے ہنکو بولنے والے جڑے ہیں انہوں نے طوطا چشمے کا ذکر کیتا ہے کل میں نے تو ضروری یہ سمجھنا وا کہ سونوں میں امپریشن نہ دیواں کہ صرف اتنے پچھو ہنکو دے لوگ جڑے ہیں صرف طوطا چشم ہی ہیں انہوں کوئی اور لوگ نہیں گے اس واسطے میں ذکر ضروری سمجھنا کہ میں انہوں لوگوں کا ذکر بھی کراں جڑے شہر شہر گراں گراں کریا کریا ملک ملک پھر دین در پدر ہوں دین لیکن ہنکو زبان تے ہنکو تہذیب و تمدن نو اپنے سینے نال لگائی رکھ دین چاہے جتھے بھی ہون دنیا دے وچکار تے ساڑا مہمان خصوصی نسیم اشرف انہاں لوگوں چو ایک آدمی ہے جس نے اپنی زبان تے زبان تے مبنی اپنا کلچر تمدن انہوں کدی نہیں چھوڑا ڈاکٹر صاحب دے نال میری واقفیت 1970 چ ہوئی ہے جدو میں اپنا کم مکا کے امریکہ سے واپس آیا سر پشور دے وچکار دو جوڑے بوٹاں دے نوے لے کے آئے ہیں تر مہینے وچکار انہوں دے تھلے کس گئے چکر مار مار کے عدالت دفتر دے تو انہوں دن میری ملاقات نسیم اشرف نے ہوئی انہوں دن میڈیکل کالج دے آخری سال چاہے تو منو پھر جاب مل گئی تو اتنے پھر منو ایک سعادت حاصل ہوئی کہ میں ایک لحاظ نال انہوں کا استاد بھی آیا پھر اس بعد میں واپس چلا گیا یہ بھی آئے ٹریننگ حاصل کرنے واسطے تو اتھے سانے دونوں نے مل کے تے خیبر میڈیکل کالج دے پرانے طلبات دے جڑی انجمن ہے وہ سانے بڑھائی اس دی میں بھی صدر ہی ہاں یہ بھی صدر رہن خیبر میڈیکل کالج دی کو خدمت کیتی ہے سانے اس ایسوسیشن دے ذریعے اس دے بعد پاکستانی ڈاکٹروں نے امریکہ تے کینیڈا دے وچکار مل کے ایک انجمن بڑھائی ہے جنہوں کہندے اپنا ایسوسیشن آف پاکستانی فزیشنز آف نارتھ امریکہ تو منو ایک سعادت حاصل ہے کہ میں اس کا صدر ہی ہاں تو پھر نسیم اشرف صاحب بھی اس
ਅੰਜਮਨ ਦੇ ਸਦਰ ਰਹੇ ਨੇ। ਅਮਰੀਕਾ ਦੇ ਵਿਚਕਾਰ ਇਸ ਸ਼ਖਸ ਨੂੰ ਮੈਨੇ ਦੇਖਿਆ ਹੈ, ਇਹ ਆਰਾਮ 'ਤੇ ਨਹੀਂ ਬਹਿ ਸਕਦਾ। ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ ਕਦੀ ਆਰਾਮ 'ਤੇ ਨਹੀਂ ਬਹਿ ਸਕਦੇ, ਇਹਨੇ ਹਮੇਸ਼ਾ ਕੁਛ ਨਾ ਕੁਛ ਕੰਮ ਕਰਦੇ ਰਹਿਣਾ। ਉਹ ਆ ਬੈਲ ਮੁਝੇ ਮਾਰ ਵਾਲੀ ਹਿਸਾਬ ਹੈ ਕਿ ਬਈ ਤੂੰ ਚੰਗਾ ਭਲਾ ਡਾਕਟਰ ਅੱਛੀ ਪ੍ਰੈਕਟਿਸ ਪਰ ਆਰਾਮ 'ਤੇ ਬਹਿ ਨਾ, ਨਹੀਂ ਜੇ ਦਿਲ ਦੇ ਵਿਚਕਾਰ ਉਹੀ ਪਾਕਿਸਤਾਨ ਅਤੇ ਉਹੀ ਪਿਸ਼ੋਰ ਜਿਹੜਾ ਅਰਖਤ ਆਬਾਦ ਹੈ। ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੋ ਤਰ੍ਹਾਂ ਮਿਸਾਲਾਂ ਦੇਣਾ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਕਿ ਇਸ ਬੰਦੇ ਨੇ ਕੀ ਕੁਛ ਕੀਤਾ। ਕਾਇਦੇ ਆਜ਼ਮ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ 'ਤੇ ਇੱਕ ਫਿਲਮ ਬਣਦੀ ਪਈ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਫਿਲਮ ਬਣਾਉਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਉਹ ਥੋੜ੍ਹੀ ਦੂਰ ਜਾ ਕੇ ਠਿੱਸ ਹੋ ਗਏ ਨੇ, ਫਿਲਮ ਨਾ ਮੁਕੰਮਲ ਪਈ ਹੋਈ ਹੈ, ਪੈਸੇ ਨਹੀਂ ਗਏ। ਇਸ ਸ਼ਖਸ ਨੇ ਆਪਣੇ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਇੱਧਰ ਉੱਧਰ ਮਿਹਨਤ ਸਮਾਜਤ ਕਰਕੇ ਗਰੁੱਪ ਪੈਦਾ ਕੀਤਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਜਬੂਰ ਕੀਤਾ ਕਿ ਬਈ ਤੁਸੀਂ ਇਸ ਫਿਲਮ ਨੂੰ ਬਣਾਉਣ ਵਾਸਤੇ ਕੁਛ ਮਦਦ ਕਰੋ। ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਇਹ ਬੰਦਾ ਆਪ ਉੱਥੇ ਆਇਆ, ਉੱਥੇ ਕੋਈ $2 million ਇਸ ਸ਼ਖਸ ਨੇ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਜਮ੍ਹਾਂ ਕਰਕੇ ਉਹ ਫਿਲਮ ਮੁਕਵਾਈਏ। ਉਹ ਫਿਲਮ ਬਣ ਗਈ। ਇਹ ਤਾਂ ਅਜਿਹਾ ਆਦਮੀ ਹੈ ਕਿ ਕਦੀ ਇਹ ਵੀ ਦੋਸਤ ਨੂੰ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਕਿ ਬਈ ਤੂੰ ਪੈਸੇ ਦੇਸੇ ਕਿ ਨਾ ਦੇਸੇ, ਕਹਿੰਦਾ ਨਾਮ ਤਾਂ ਮੈਂ ਤੇਰਾ ਲਿਖ ਹੋਇਆ ਅਤੇ ਇਤਨਾ ਪੈਸੇ ਵੀ ਤੇਰੇ ਨਾਮ 'ਤੇ ਮੈਨੇ ਲਿਖੇ ਹੋਏ, ਹੁਣ ਤੂੰ ਦਿਨੇ ਕਿ ਨਹੀਂ ਦਿਨੇ ਤੇਰੀ ਗੱਲ, ਲੇਕਿਨ ਤੇਰਾ ਨਾਮ ਲਿਖੋ ਹੋਇਆ। ਅਤੇ ਇਜੇ ਦੋਸਤ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਇਜੇ ਕੰਮ ਕਰਵਾ ਸਕਦੇ ਨੇ। ਪਾਕਿਸਤਾਨ ਅਮਰੀਕਾ ਦੇ ਵਿਚਕਾਰ ਇਹਨਾਂ ਨੇ ਇੱਕ ਹੋਰ ਬੜਾ ਅਹਿਮ ਕੰਮ ਸਰ ਕਾਰਨਾਮਾ ਸਰ ਅੰਜਾਮ ਦਿੱਤਾ, ਉਹ ਇਹ ਕਿ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਲਾਬੀ ਕਰਨ ਵਾਸਤੇ ਅਮਰੀਕਾ ਦੇ ਜਿਹੜੇ ਕਾਨੂੰਨ ਸਾਜ਼ ਹਨ, ਜਿਹੜੇ ਸੈਨੇਟਰਸ ਹਨ, ਕਾਂਗਰਸਮੈਨ ਹਨ, ਜਿਹੜੀ ਉਹਨਾਂ ਦੀ ਅਮੈਰੀਕਨ ਕਾਂਗਰਸ ਹੈ, ਉਸ ਦੇ ਵਿਚਕਾਰ ਕੋਈ ਅਪਰੋਚ ਕੀਤੀ ਜਾਵੇ। ਇਹਨਾਂ ਨੇ ਆਪਣੀਆਂ ਦੋਸਤੀਆਂ ਬਣਾਈਆਂ ਅਮੈਰੀਕਨ ਸੈਨੇਟਰਸ ਦੇ ਨਾਲ, ਕਾਂਗਰਸਮੈਨ ਦੇ ਨਾਲ, ਅਤੇ ਉਸ ਹਵਾਲੇ ਦੇ ਨਾਲ ਇਹ ਹਮੇਸ਼ਾ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਵਕਾਲਤ ਕਰਦੇ ਰਹਿਣ ਅਮੈਰੀਕਾ ਦੇ ਜਿਹੜੇ ਹੈਨ ਸਿਆਸਤਦਾਨ ਉਹਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ। ਬੜਾ ਵੱਡਾ ਕਾਰਨਾਮਾ ਆ, ਬਲਕਿ ਸਦਰ ਮਮਲਕਤ ਨੇ ਖੁਦ ਕੀਆ ਹੈ ਕਿ ਕਲਿੰਟਨ ਜਦੋਂ ਆਏ ਆ ਇੱਥੇ 6 ਘੰਟੇ ਵਾਸਤੇ ਆਏ ਆ, ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਆਏ ਆ, 6 ਘੰਟੇ ਸੇ ਉਹਨੇ ਸਫਾ ਕੀਆ ਕਿ ਇਹਨੂੰ ਲਿਆਉਣ ਵਾਲਾ ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ ਅਤੇ ਬਲਕਿ ਦੂਸਰੇ ਦਿਨ ਜੰਗ ਦੇ ਵਿਚਕਾਰ ਇੱਕ ਕਾਰਟੂਨ ਵੀ ਛਪਾਇਆ। ਦੇਖਦੇ ਪਏ ਕਿ ਜੰਮੇ ਗਫੀਰ ਹੈ ਅਤੇ ਇੱਕ ਕਾਰ ਦੇ ਉੱਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਬਿਲਕੁਲ ਯਲਗਾਰ ਕੀਤੀ ਹੋਈ ਹੈ ਅਤੇ ਉਹ ਸਭ ਦੇ ਆਦੇ ਵਿਚਕਾਰ ਵਿਜ਼ਰੀ ਦਰਖਾਸਤ ਅਤੇ ਉਹ ਕਾਰ 'ਤੇ ਨਾਮ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ। ਕਿ ਲੋਕ ਜਾਣਦੇ ਪੈਣ ਕਿ ਯਾਰ ਇਹ ਤਾਂ ਹੁਣ ਉਸਦਾ ਬਿਲ ਕਲਿੰਟਨ ਦਾ ਯਾਰ ਹੈ ਅਤੇ ਸਾਨੂੰ ਵੀਜ਼ੇ ਵੀ ਦਿਲਵਾ ਦੇ ਸੀ। ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਇੱਕ ਤਨਜ਼ੀਮ ਸਾਜ਼ ਸ਼ਖਸੀਅਤ, ਇਹਨਾਂ ਨੇ ਬਹੁਤ ਕੁਛ ਕੰਮ ਕੀਤਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਕਾਰਨਾਮਾ ਮੇਰੇ ਖਿਆਲ ਦੇ ਵਿਚਕਾਰ ਇਹ ਹੋਇਆ ਕਿ ਜਦੋਂ ਇਹ ਆਪਣਾ ਦੇ ਸਦਰ ਹੈ, ਇਹਨਾਂ ਦੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਖਿਆਲ ਆਇਆ ਕਿ ਅਸੀਂ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰ ਸਕਦੇ ਹਾਂ, ਕਿਉਂਕਿ ਇਹਨਾਂ ਦਾ ਤਾਲਕ ਤਿੱਬ ਦੇ ਸ਼ੋਬੇ ਨਾਲ ਆਇਆ ਅਤੇ ਇਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਵਿਚਕਾਰ ਦੇਹਾਤ ਦੇ ਵਿਚਕਾਰ, ਸ਼ਹਿਰਾਂ 'ਚ ਨਹੀਂ ਦੇਹਾਤ ਦੇ ਵਿਚਕਾਰ, ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਅਸੀਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਇਹ ਜਿਹੜੇ ਆਬਾਈ ਮਰਜ਼ਾਂ ਇਹਨਾਂ ਅਸੀਂ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਤਾਲੀਮ ਵਾਸਤੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਸਿਹਤ ਵਾਸਤੇ ਕੁਛ ਕੀਤਾ ਜਾਵੇ। ਅਤੇ ਇਹਨਾਂ ਨੇ ਇੱਕ ਪ੍ਰੋਗਰਾਮ ਇਹਨਾਂ ਦੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਆਇਆ, ਆਪਣਾ ਸਿਹਤ, ਐਸੋਸੀਏਸ਼ਨ ਆਫ ਪਾਕਿਸਤਾਨੀ ਫਿਜ਼ੀਸ਼ੀਅਨ ਆਫ ਨੌਰਥ ਅਮੈਰੀਕਾ ਸਿਹਤ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸੀ। ਉਹ ਉਸਦੇ ਲਤੀਫਾ ਵੀ ਹੋਇਆ ਕਿ ਕਿਸੇ ਨੇ ਮੈਨੂੰ ਕਿਹਾ ਕਿ ਇਹ ਤਾਂ ਆਪਣੀ ਸਿਹਤ ਹੋ ਸਕਦੀ ਹੈ। ਮੈਨੇ ਕਹੀ ਅਸੀਂ ਪਿਸ਼ੋਰ ਦੇ ਆਦਮੀ ਹਾਂ, ਸਾਡੇ ਸੀ ਮੁਜ਼ੱਕਰ ਮੋਨੋ ਸਹੁਲਤ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ, ਤਾਂ ਸਾਨੂੰ ਆਪਣਾ ਸਿਹਤ ਇਸਦਾ ਨਾਮ ਰੱਖ ਛੋੜਿਆ। ਤਾਂ ਉਹ ਪ੍ਰੋਗਰਾਮ ਜਿਹਨਾਂ ਨੇ ਇਹਨੇ ਬਣਾਇਆ ਹੈ ਇਹ ਆਪਣਾ ਸਿਹਤ ਦਾ, ਕਈ ਗਰਾਂ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਵਿਚਕਾਰ ਸੂਬਾ ਸਰਹੱਦ 'ਚ ਵੀ, ਪੰਜਾਬ 'ਚ ਵੀ ਅਤੇ ਸਿੰਧ 'ਚ ਵੀ, ਸ਼ਾਇਦ ਉਹ ਕੋਈ ਗਰਾਂ ਹੈ, ਉੱਥੇ ਇਹਨਾਂ ਨੇ ਇਹ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਬੜੇ ਛੋਟੇ ਪੈਮਾਨੇ 'ਤੇ। ਅਤੇ 3-4 ਸਾਲਾਂ ਦੇ ਵਿਚਕਾਰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਆਜ਼ਾਦ ਓ ਸ਼ੁਮਾਰ ਜਿਹੜੇ ਨਿਕਲ ਕੇ ਆਏ ਨੇ, ਜਿਹੜੇ ਨਤਾਇਜ ਨਿਕਲ ਕੇ ਆਏ ਨੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਕਿ ਦੁਨੀਆ ਦੇ ਵਿਚਕਾਰ ਜਿਹੜੇ ਅੱਛੇ ਲੋਕ ਹਨ, ਅੱਛੇ ਜਿਹੜੇ ਮਮਾਲਕ ਹਨ, ਉਹਨਾਂ ਸੀ ਬਿਹਤਰ ਹੈ। ਅਤੇ ਫਿਰ ਇਹਨਾਂ ਨੇ ਉਹੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਇੱਕ ਵੱਡੇ ਪੈਮਾਨੇ 'ਤੇ ਲੈ ਕੇ ਸਦਰ ਮਮਲਕਤ ਨੂੰ ਪੇਸ਼ ਕੀਤਾ। ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਬਸ ਠੀਕ ਹੈ, ਤੂੰ ਮੈਨੂੰ ਇੱਕ ਫਿਜ਼ੀਬਿਲਿਟੀ ਸਟੱਡੀ ਬਣਾ ਕੇ ਦੇ। ਇਹ ਬੰਦਾ ਸਭ ਕੁਝ ਛੋੜ ਕੇ ਅਮਰੀਕਾ ਦੇ ਵਿਚਕਾਰ, ਪੰਜਾਬ ਹਾਊਸ ਦੇ ਵਿਚਕਾਰ ਇੱਕ ਕਮਰੇ ਦੇ ਵਿਚਕਾਰ ਆ ਕੇ 1.5 ਸਾਲ ਪੀਆ ਰਿਹਾ। ਤਾਂ ਉਹਨੇ ਇੱਕ ਫਿਜ਼ੀਬਿਲਿਟੀ ਸਟੱਡੀ ਬਣਾਈਏ, ਤਾਂ ਉਹ ਫਿਜ਼ੀਬਿਲਿਟੀ ਸਟੱਡੀ ਬਣਾਈ, ਪੇਸ਼ ਕੀਤੀ, ਅਤੇ ਫਿਰ ਕਿਹਾ ਕਿ ਹੁਣ ਤੂੰ ਇਸਨੂੰ ਅੱਗੇ ਵੀ ਲਿਜਾ। ਤਾਂ ਫਿਰ ਨੈਸ਼ਨਲ ਕਮਿਸ਼ਨ ਆਫ ਹਿਊਮਨ ਡਿਵੈਲਪਮੈਂਟ ਦਾ ਕਿਆਮ ਅਮਲ 'ਚ ਆਇਆ ਅਤੇ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਉਸ ਦੇ ਚੇਅਰਮੈਨ ਇਸ ਵਕਤ। ਬਹੁਤ ਗੱਲਾਂ ਜਿਹੜੀਆਂ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਰੇ 'ਚ ਕਹਿ ਸਕਦਾ ਵਾਂ, ਕਰ ਸਕਦਾ ਵਾਂ, ਮੇਰੇ ਤਾਂ ਛੋਟੇ ਭਰਾ ਹਨ, ਮੈਨੂੰ ਉਹਨਾਂ ਨੇ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਦਿੱਤੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਕਹਿਣਾ ਕਿ ਪਾਕਿਸਤਾਨ ਵਾਸਤੇ ਬਿਲਖਸੂਸ ਅਤੇ ਪਿਸ਼ਾਵਰ ਵਾਸਤੇ ਬਿਲ ਅਮੂਮ ਉਹਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਜਿਹੜੀਆਂ ਉਹ ਹਮੇਸ਼ਾ ਜ਼ਿੰਦਾ ਰਹਿ ਸਕਣ। ਡਾਕਟਰ ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ।